ኣብ ኩሉ ኩርናዓት በመዃን መደባትና ተከታተሉ ዘለኹም ኮብራ ሰማዕትና ነሎሚ 3 መጋቢት ዝበልናዮ ዕለታዊ ዜና ኣዳሊና ኣለና ምክትታልኩም ምሳና ክኸውን በኽብሪ ንዕድም ፈለማግን ኣርእስተ ዜና ከነቐደም بمنجدي لفنتاوي حيلة أمريكان إسرائيل قبل على إيران تجميرو زلو كينات نابقرنا أفريقيا كي لحم تساقيقوم إسرائيل نتا أكالو إلاوي جزءات سوماليا زخانة سوماليلاند نهاجر نت أفلتو هبات اللو أبزل جزي إذا تجميرو زلو حدش كينات نابقرنا أفريقيا بملحم نودا بربارة أب حدقا كي ودعو تساقيقو كم زلو تحبيروم أوش مت هرمز كوينا متقعتي تكاي زلا عرموشش مركب أمريكا زلا وعاقمي أدنى قطي ركب أو كينات إيران اتساتف زلا 100 شحتون اتمزن 56,607 9 نفرتن اتحزب نيكولر اتنقصاص عرموششاوي مركب أبراهام لينكن CVN 72 زتباهلت مركب أمريكا بزلا وأقرامي عاقمي أغالبو مع كان زينان ملع حزب عالمين الناس حابت تركب من قد أير إثيوبيا أمن مللاس عطوقات الدعم السريع ينطف كم زلو تنجيرو بمسرة منجتات كاب إثيوبيا زحبروا من قد أير إثيوبيا مودات السمن نورحي كلته نعطوقات وهابي كلطف دقة في السودان دعم السريع نايمو قعديان نطفتات يهب كم زلو تقاليتهم مقتلتي آيات الله علي كماني حيال قطع كم زل علي حبار دحرق قتلت اتين 37 عامتات لعلوي هيمنتاوي مراحي إيران كوينوز سرحة آيات الله علي كماني إيرانوين كلتا سمعت أبزن صبار قولو زلو الجزي هي وسب زحلفة تقاومو أب باكستان كمستلع على تحبيروم بكأي بحري زحلفة مراخب مسمران يغير اللواء أمانقو إيرانن لفنتاوي حيلة أمريكان إسرائيل نزكاية زلو كينات بالعول نهري يغطل بمهلو كونتينرز زعنا مراخب نتي حتير مسمر كأي بحري مالت سويس كانال قديفن كال مسمر كختلات جديدا كم زلوا ينقر اللوم أب إيرترا لعلي كل تميت عمل زوطرة وددر كونجنا خمزلو تجليتو أب تابت انتوي تاريخا بهلن هابتام زخونت مبرعويت أفريقياويت هاجر إيرترا قدمتي لومي باسم كتماتات أوروبا زتوع وددر كونجنا زجمرة أستات كل تميت عمل زجبرة وددر كونجنا خمزلو زتزرقح حبريتا جليتو زخبركم تخطاتلت مدبنا نلومي زبلنا يوزينا أرستاتو كتسمعوا تسانيحكم زرزراتو يسعب سنة مكتتال بمنجدي لفنتاوي حيلة أمريكان إسرائيل قبل على إيران تجميرو زلو كينات نابقرنا أفريقيا كي لحم تساقيقوم إسرائيل نتا أكالو إلاويت جزءات سوماليا زخانة سوماليلاند نهاجر النت أفلتو هبات اللو أبزلا جزي إذا تجميرو زلو حدش كينات نابقرنا أفريقيا بملحم نودا بربرة أب حدقا كي ودق تساقيقو كم زلو تحبيروم سوماليلاند اتين نويح اوان كتمني وزيز أنحد نهاجر النت أفلتو بمنجد إسرائيل بمجمارو قدامي أمبسادرا بملأخ نتحساب نمكلت أف كتنقص أس جميرة عام إذا بإسرائيل استوهبا نهاجر النتافلت أدمة نودا باربارا بمبربار بركوت شيشاي كم تعالى تتسفيانيرا يخننبر أمانقو إيران لفنتاو حيلة أمريكان إسرائيل كوينات مبرعو تخطيلو مونشاف ميسايلات بمفتارو أب علامة كي تأتو كبي سقات فتير الله يركب ودا بربارا أوش متعادن التركب ودا بكوينة أبز حلف 10 عامتات بمنجدتي بحبرات إمارات عرب زونن DP World استباهلت كالس تقبر الله وفرتات لو تيب بممصع حانتي كابتن عالمنا نطوفنا نقد مسمر إسرائيل ودبات كتكون كإلى عام ودا بربارا أبطغاء كابز ركبا ودبات جبوتين مومباسان زوحد كونتينرات انجركو انتخونت أبتا ودب زقبر ترافيكاوي من كسقاسات جن كاب كلا تشحن 23 كساب كلا تشحن 25 أبزلو جزي ب300 مئتاويت كعبي كإليوم سوماليلاند أبز عمد فتيراتو بزلا دبلوماسيوي من كسقاسون نايتا ودب عبيد كقلاتفو تتسفيانيرا يخننبر إزي مس إسرائيل فتراتو زمدنا ششايت رايزي كون زمت على شجر وناب أفرق جبيتا قوتيتو يأتي اللايو إذا كنتات كأم مزي حجي تفتيرو زلو كينات إيران مليسو بيسو يركب درود ما مرحي جوجل الحوتي زخانة عبد المالك الحوتي أب سوماليلاند زخانة هلا وإسرائيل مزرقة سوماليلاند وتهدراو علامات من قصاص كمتخون قليتو يركب حبرات إمارات عرب درو أب علامات إيران بمقتوا بميسايلات إيران أب تدبدبلو زلا جزيد ما سوماليلاند عرر حوتي كعلبة تسجيو يركب قبل على سوماليلاند زخانة وتهدراو متقعتن توريدو خا كينات إيران نابقرنا أفريقيا كيس فحفح زي الشغل قبرام أوش مت هرمز كوينا متقعتي تكاي زلا عرموشش مركب أمريكا زلا وعاقمي أدنى قوتي ركب
ኣብ ኩናት ኢራን እትሳተፍ ዘላ 100,000 ቶን እትምዘንን 5,600 ሰባትን 9 ነፈርትን እትሕዝ በኒኩለር እትንቀሳቀስ ዓርሞሽሻዊት መርከብ አብርሃም ሊንከን CVN 72 ዝተባህለት መርከብ ኣሜሪካ ብዘለዋ ኣገራሚ ዓቕሚ ኣቓልቦ ማዕከናት ዜናን መላ ህዝቢ ዓለምን እናስሓበት ትርከብ ኣብዚ ዝሓለፈ ቀዳም ዝተወልዐ ኩናት ኣሜሪካን ኢራንን ብዝበዝሐ ስማ ዝለዓል ዘሎ መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 እዛ መርከብ ኢራን ንምህራማ ባሊስቲክ ሚሳይል ሓዊስካ ብርክት ዝበላ ድሮናት ክትሰደላን ከላ ምህራም እዛ መርከብ ኣብ ኣሜሪካን ወታደራት ኣሜሪካን ዝፈጥሮ ስንባደን ወታደራዊ ክሳራን ዝተረድአ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ብወገኑ ኣብ ጥቓ እኳ ኣይቀርቡን እናበለ መግለፂ ክህብ ይስማዕ ኣሎ ብርክት ዝበሉ ወገናት ከዓ ምስ መድግጋም ስም እዛ መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 እንታያ በመባል ንመርበብ ሓበሬታ አጨኒቆሞ ከም ዝርከቡ ዝወጽእ ዘሎ ሓበሬታ ይረድም እዛ ዓርሞሽሻዊት መርከብ ኣሜሪካ ኣብ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ በሰም መራሕቲ ኣሜሪካ ዝነበሩ እትጽዋዕ መበል ሳለሰይቲ መርከብያ እዛ መርከብ ኣብ ካሊፎርኒያ ዝርከብ ናስ ኖርዝ አይዝላንድ እዩ መደበራ መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 ኣባል ጭፍራ መራኸብ ፓሲፊክ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኮይኖም መምሕዳርን ትእዛዝን ድማ ካብ ፓሲፊክ መርከብ ውግእ ሓይሊ ኣየር ይመጻ መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 ኣብ 27 ታሕሳስ 1982 በመንገዲ ኒውፖርት ሺፕቢልዲንግ ዝተባህለ ትካል ክትስራሕ ጀመረት ኮይና ድሕሪ ናይ 2 ዓመት ዝወሰደ መስርሕ ከዓ ኣብ ሕዳር 3 1984 ተዛዚማን ኣብ 13 ለካቲት 1988 ድሕሪ ዝተኻየደላ ናይ መምራቕ ስነ ስርዓት ድማ ብ11 ሕዳር 1989 ንዝምልከቶ ኣካል ውክልና ተዋሂብዋ ናብ ስራሕ ኣትያ እዛ ምስ ኩናት ኢራን ተታሒዙ ስማ ገኒኑ ዝርከብ መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 ብናይ ኒኩለር ሓይሊ ትንቀሳቀስ ኮይና 335.28 ሜትሮ ቁመት 100,000 ቶን ክብደት ኣለዋ መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 ኣብ ሓደ ግዜ 9 ወተሃደራውያን ነፈርትን ሄሊኮፕተራትን እትሕዝ ኮይና 3 ሚሊዮን ጋሎን ነዳዲ ናይ ነፈርቲ ድማ ተሰኪማ ትዘውር መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 5,600 ሰራሕተኛታት ዘለዋ ክትከውን ከላ ኣገዳሲ ኣብ ዝኾነሉ ግዜ ን24 ሰዓታት ናብ ናይ 7 መዓልቲ ኣብ ነፍስ ወከፍ 30 ካልኢታት ነተን ነፈርቲ ድልዋት ናይ ምግባር ዕማም ኣለዎም መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 ን50 ዓመት ከተገልግል ተባሂላ ዝተሰርሐት ክትከውን ከላ ሓንሳብ ነዳዲ ምስ ወሰደት ከዓ ደጊማ ዝኾነ ናይ ነዳዲ ኣቅርቦት ከይተገብረላ ካብ 20 ክሳብ 25 ንኽትንቀሳቀስ ተባሂሉ ዝተሰርሐት እያ መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 ኣብ ርእሲ እተን ተሰኪማተን እትዘውር ነፈርቲ ካብ ዝኾነ መጥቃዕቲ ገዛርሳ ንኽትከላኸል RIM 7 ሃዳኒ ሚሳይል ጻት ነጻት ዝቆመ መከላኸሊ ብናይ ኔቶ ደረጃ ዝተዳለወ ነፈርትን ሚሳይላትን ዝከላኸል ብድምር 3 ናይ መከላኸሊ ስርዓት ዝሓዘት እያ ዓርሞሽሻዊት መርከብ አብርሃም ሊንኮን CVN 72 ኣብዚ ግዜ እዚ ኣብ ወሽመጥ ሆርሙዝ ተጸጊዓ መጥቃዕታት ኣሜሪካ ኣብ ልዕሊ ኢራን ኣብ ምቅልጣፍ ትርከብ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ ምምልላስ ዕጡቃት ዳዕመል ሰሪዕ ይነጥፍ ከም ዘሎ ተነጊሩ በመሰረት ምንጭታት ካብ ኢትዮጵያ ዝሓበርዋ መንገዲ ኣየር ኢትዮጵያ ኣብ መወዳእታ ሰሙን ወርሒ 2 ንዕጡቃት ወሃቢ ቅልጡፍ ደገፍ ሱዳን ዳዕመል ሰሪዕ ናይ መጓዓዝያ ነጥፈታት ይህብ ከም ዘሎ ገሊጹም በመሰረቶም ምንጭታት ዝሓበርዋ ኣብ 22 ለካቲት 2026 ብዋንነት መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝኾነት ነፋሪት ቦይንግ 737-860 ቁጥሪ ET 8137 ወታደራት ሱዳን ካብ ማዕርፎ ነፈርቲ ቦሌ ተበጊሶም ናብ ኣህጉራዊ ማዕርፎ ነፈርቲ ኣሶሳ ከም ዝተጓዓዙ ሓቢሮም እቲ ምንጭ ወሲኹ ደድሕሪ ዛ ነፋሪት ውን ነፋሪት መንገዲ ኣየር ኢትዮጵያ ቁጥሪ ET 8139 ኣብ ተመሳሳሊ መዓላ ከም ዝተሳተፈት ተገሊጾም ኣብ ማዕርፎ ነፈርቲ ኣሶሳ ዝርከቡ ምንጭታት ውን ነዚ በዘን ነፈርቲ ዝተኻየደ መጋዓዝ ወታደራት ዳዕመል ሰሪዕ ከም ዘረጋገጽዎ እቲ ዝተዘርግሐ ሓበሬታ ይረድም እቶም ምንጭታት እቶም መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝተጋዓዙ ኣባላት ዳዕመል ሰሪዕ ዝኾኑ ወታደራት ካበይ ከም ዝተበገሱ እኳ ከረጋግጹም ተዘይከኣሉ ካልኦት ምንጭታት ብዝሃብዎ ግምታት ግን እቶም ወታደራት ካብ ደቡብ ሱዳን ጁባ መጽኦም ክኾኑ ከም ዝኽእሉ ይግመቱ ዝተፈላልዩ ወገናት ኢትዮጵያ በመንገዲ ኣየር ኣቢላ እትገብሮ ዘላ መጋዓዝ ሰራዊት ዳዕመል ሰሪዕ ንምስሊ እቲ ሃገር ነቲ ምንጭ ግዙፍ ኣታዊ ዝኾነ መንገዲ ኣየር ኢትዮጵያ ዝድውንን ነቲ ሃገር ድማ ኣብ ሓደጋ ዘውድቃን ምዃኑ ብምግላጽ ስልጣን ኢትዮጵያ ሒዙ ዘሎ መንግስቲ ካብዚ ንጎረባብቱ ሃገራት ዝርብሽ ኣጽያፍ ተግባር ክሕየ መኽሮም ይልገሱም መንግስቲ ኢትዮጵያ በቲ ኣብ ዱባይ ዝመደበሩ መንግስቲ ሕብራት ኢማራት ዓረብ ዝምውል ማዓስከር ወሃቢ ቅልጡፍ ደገፍ ሱዳን ዳዕመል ሰሪዕ ኣብ ኢትዮጵያ ደኪኑ ከም ዘሎ
زحلف ورحي مع كان حبريتا رويترز بناي ساتلايت مسلي استدقف حبريتا ناب حزبي زرجحو كم زنبره زفلاتيوم از كم زيلن كله ني افريقيا سالسيت زعبيت هاجر زخون السودان ني اثيوبيا كل ايران ناي معصاو اجدا كتغبر مديبا كم زلا نسودان تريبون استباهلت غازيطا منጭ بمغوار استفلالي وغنات يحبرولو منغست السودان ني اثيوبيا كل ايرون تعصيوا اتقندي قطباوي منጭ اثيوبيا زخونه منገድ አየር ኢትዮጵያ ናብ ኤሮጳ ሃገራት ዓረብን አሜሪካን ዝገብሮ በረራታት በገዚፍ መጠን ክንክ ከም ዝኽእል ምንጭታት ሱዳን ይሕብሮም مقتلتي آياتولlah علي كاماني حيال قطع كم زلعلي يحبر دحري قتلت اتي نسالسان شوعتن عمتات العلوي هيمانتاوي مرحي إيران كوينوز صراحة آياتولlah علي كاماني إيراناوين كلت سمعت عبزن صبارقلو زلو غزي هو السب زحلفة تقاومو باكستان كم سلعلت حبيروم باكستان كتما كاراچي ابطقا قنصل امريكا امنغو سلفنياتاتن بوليسن بستفتره ግጭት በወحدوት 9 ሰባት ከሞቱን ከለው ለعلى 32 ሰባት ድማ ቆሲሎም ህለዎም ማዕከናት ዜላ ዓለም ይሕብራለዋ አሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ዝፈጸመው መጥቃዕቲ ሲሒቡ በአማይት ዝቁጸሩ ደገፍቲ ኢራን ዝኾኑ ሰልፈኛታት ናብ ጎደናታት ካራቺ ላሆርን ኢስላማባድን ወጪኦም ሓያሎ ተቃውሞኦም የስምዑለው እቲ አመንጎ ፖሊስን ሰልፈኛታትን ዝተኻየደ ግጭት ሰልፈኛታት ናብ ቆንስል አሜሪካ ንኸያቱ ፖሊስ ክኽልክሉ ኣብ ዝፈተኑሉ ይተበጊሱ ኣብ ጊልሃት ዝርከብ ቤት ጽሕፈት ሕብራት ሃገራቱን በተወሳኺ በሓዊ ከም ዝተቃጸለ ሓደ በዓል ስልጣን ሕብራት ሃገራት ሓቢሮም ነዚ ተፈጢሩ ዘሎ ኩናት መበገስ ገይሮም በአማይ ዝቁጸሩ ሰባት ናብ ጎደናታት ወጪኦም ተቃውሞኦም በመቅረቦም ፖሊስ ናይ ዕጽዋ አዋጅ ከም ዘውጽአ ይሕበር ነታ ሃገር ውድባ ሻዓ ድማ ኣብ ርእሰ ከተማ ኢስላማባድ ሓዊስካ ኣብ በርከት ዝበላ ከተማታት ተቃውሞ ከካይዱ ጸዊዕን ይርከባ ሞትናይቲ መስናይ ቀረባ ቤተሰቡን ላዕለወት ሰበስልጣን መንግስትን ሓዊሱ በአሜሪካ ዝምራሕ መጥቃዕቲ ነፈርቲ ዝተቀተለ ላዕለዋይ መራሒ ኢራን ንኢራናውያን ኣብ ክልተ ስምዒት ከፋፊልዎም ከም ዘሎ ይነገር አውሽጥ ሃገርን ወጻን ዝርከቡ ኢራናውያን በሞተቲ መራሒ ሓዘኖምን ሓጎሶምን ክገልጹን ከለው እቲ ኣብ ስደት ኮይኑ ዝቃለስ ኣብ አሜሪካ ዝቕመጥ ወድቲ ናይ መወዳእታ ንጉስ ኢራን ሻህ ዝኾነ ፖለቲከኛ ሬዛ ጋህላቪ በሞት አያቶላህ አሊ ካማኒ ዝተሰማዑ ሓጎስ ገሊጽዩ ኢራን ድማ ንሞት አያቶላህ አሊ ካማኒ ምኽንያት በመግባር ናይ 4 መዓልቲ ሓዘን አውጃ ትርከብ آياتولlah علي كاماني دحرتي بشحن 1979 استخايدة إسلاماوي ثورة إيران كلاي مرحي بمخان 37 عامتات لعلواي هيمانتاوي مرحي لعلواي حلقة استف حالتات من كل خال لعلواي حلافي حلوى ثورة إيران بمخان كمرح زيت أنحيوم بقيه بحري زحلفا مرخب مسمراني غير اللوام أمانغو إيرانن لفنتاوي حيل أمريكان إسرائيلن زكاية زلو كينات بلعول نهري قتل بمهلاو كونتينر زعنا مرخب نتيحة إن مسمرك أي بحري مالت سويس كانال قديفن كال مسمرك خطلات جديدا كم زلوا ينقرالو زاجت بإيران كم زرقف زنقرالو من قصاص حوتين قبل علينا ينقدي مرخب زوسدو متقعتك وانت زي تقلت استفلالي وننتي ينقدي مرخب زخونا عبيت تكالات أزستحوتي لك أكمتي إيران أوش مت هرمز وسدتو سقمتي بموسد وشمت كيه بحري كم زعت أو بمجلات قال إنه يقعزو مسمر عم خطر كم زركبا يقلت اللوام نزيد خطلو كإلاتات مايوي موقع زيادما أزي تلعيلو زلو حدش كينات أبكل تشان إسران شدشان بمنقدي كيه بحري كحالفاز نبرن ينقدي مرخب بزل عليك هاسي كم زخونه أمجلات إركبو حدا ناي فرنسا تكال مرخب كلن مرخبو ندحنتن كبلا بوشمت هرموزن مترب سوات انز قبرو زنبرا قعزو أقواريتن كلو ناي قعزو مسمر بتزنوحن لعلواقا زوتسن مسمر صنفي صبوق تسفا مالت كيب اوف جود هوب كقبرا عزيزو اللوم أزينو كانت إيران لفنتاو حيل أمريكان إسرائيل سعيبو مغيار مسمر بقيح بحري كحالفا زنبران مرخب أما لا أكفر عالمنا ناينقدن قرب أقلقلوت النوتي بمفتار قطباوي قلولاو كخصت مخانو ينقر أب إيرترا لعلي كلتا ميت عمل زاوت أرى وددر كونجنا كمزلو تقليتهم أب تابت انتاوي تاريخا بهلن هابتام زخونت مبرا أفريقاوي تهاجر إيرترا كرمتي لومي بسم قطماتات أوروبا زتوع وددر كونجنا زجمرة أستاد كلتا ميت عمل زقبرة وددر كونجنا كمزلو استزرقها حبريتا قليتهم وددر كونجنا وي وددر فاشن مس نسمع أب أمرو كتما باريسن لندنيني زمتة انتخونا أب إيرترا بتنتاو النتو معرا وي كرمي وددر كونجنا أوروبا زجمرة
ወለት ዒዶ ዝበሃል ውድድር ቁንጅና ኣሎ ውድድር ቁንጅና ወለት ዒዶ ካብ ኣስመራ 130 ኪሎ ሜትር ንሰሜን ርሕቃ ኣብ ትርከብ ሓንቲ ካብ ከተማታት ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ኣብ ዝኾነት ከተማ ኣፍዓበት እዩ ዝካየድ እዚ በብሄረ ትግራይ ኣብ ኣፍዓበት ዝካየድ ውድድር ቁንጅና ናብ ኣፍዓበትን 4 ኣብ ከባቢኣ ዝርከባ ዓድታትን ንዘለዋ ደቂ ኣንስትዮ ከወዳድር ኣብ 18 ክፍለ ዘመን ከም ዝፈለመ ይንገር ጽምብል ወለት ዒዶ ሓረስቶት ዓጺዶም በመውዳእ ኣብ ዕረፍቲ ምስ በጽሑ ዝካየድ ፌስቲቫል እዩ እዚ በመላእ ሕብረተሰብ ብሓፈሻ ብፍላይ ድማ በመንእስያት ልዕል ትጽቢት ዝግበረሉ ፌስቲቫል ዕውቲ ወለት ዒዶ ኮይና እትርቋሕ ጓል ኣንስተይቲ ጽብቕትን ለባምን ጥራይ ዘይኮነት ዘይተመርዓወት እውን ክትከውን ኣለዋ ኣብዚ ብግጥምን ውዕውዕ ደርፍን ተሰኒዩ ዝካየድ ውድድር ደቂ ኣንስትዮ ዕውታት ኮይነን ክወጻ ምዕሩግ ክዳንን ስልማትን ለቢሰን ይመጻ በቲ ዝተኸደነኦ ልብስን ስልማትን ኣቃውማን ድማ بعبيتي دك تبعتيون دك أنستيون عوتي ولد عيدو ترقح دهر نويح زررب أب كان مهزبي عوتي ولد عيدو مستروحت أتعوتي كساعة فستيفال زكاين حدا عمت نقستي صبا أخوينا تغطسن مبزحتو جزي أتا ولد عيدو تبهيلا أتتسواق التفاع أتمرعو عوتي ولد عيدو نتنزعبا عيدا لرحن عيدا الفطرن بعبيتي عديتات تحجيزا فولي بحلوي كدانن سلماتن لبيسا بساع سعيد تخفتهم أبزا قطامي ولد عيدو نابستيج بممتع بدك أنستيو تخبيبا كزرا حيزا شليل تسعسم ولد عيدو استروحت قال نستيتي بحبرة سب أفعبتن أبت كبابي زلوا 4 عدتاتن أزيات خبر أب علته مرعى أدمة كاب صدر بيتات رايزي كونه كملأت حبرتسب هياب يوهبا نولت عيدو زوسن مرعون بفولي كاب كالق قال نستيتي نولت عيدو كسلما يقداد أزي كاب زجمر أستاد كلتميتي عمز جبرن ناي وددر كونجنا ويدما فاشن شو وددر ولت من السيقوال كترقو من كارلو عيدو دما تصوري مشفني ويمن صاف زلفعك قربتي ترقوم نعوتن نتي فستيفالن دما يوكل سخبركم انت خطاتلت مدمنا للومي زبلنا يوزينا از استخطاتلكم ما إنيرو تصبح بخال زينا كسعن الرخب سلام